آ جنے کوا روگا ئے؟ ما روگا دزگوارانی کرا گوداں پر جنائینگا دیاں۔ اچھا، تو انی مرو بے لوگا منا آپے بدے رندا برو۔ لوگا مرو ترا گپے گوشاں۔ ہاں۔ ات جنین چار پٹا چستیں کہ جاگا مئیگے، ما جاگا چار دیواری کناں، ما وتی حصہ زیراں۔ اناں جنین، اے منی برات کارے نئیں، شما انچیں جنیناں دندا ء زرتا کہ برات براتا میڑینے۔ اناں تئی برات جنین وت چار پٹا چستیں، منی کارے نئیں۔ اور رواں ما حالا گرانے۔ برو تی براتا بگوش، بگو سیدھا کا وتی جنینا، سیدھا بو۔ نزاناں منی برات چو نہ کتگی زندگی منی گوما نی، شما انچو وستریں گپ سازگا ئے۔ نزاناں منی برات چوشیں مردمے نہ بیتا۔ من وتی برات ء حالا گراں۔ بیت کن بی انچوشیں۔ سلام بگی واقعہ، اے سائیکلا با کاریتے، پچی و نجنتے بارتی پدا من کرا ما کہاں جاگہ روگا، ما ادا روگا، ادا روگا، من کرا بارتی۔ سائیکل دار لڈی کاری۔ یعنی تو بارے سائیکل لینگا، نہ پچی۔ کیا حال ہے برات؟ ٹائٹ ہے، وش ہے، برابر ہے۔ برابر۔ شکر الحمدللہ۔ خیر ہیں، وش ہیں۔ ظریف۔ ہاں۔ تو جنینا گوں سرپد بے نہ بے، اگن شمارا من بگل لینا۔ چک تو زانا من جنینا، مرچی پدا ترا سرینتگے؟ اناں واجہ، منا کسا نہ سرینتا، آ سرینوک تئی جنینے کہ گپ جن ترا سرینی۔ منی جنین کارے نئیں، اے سجیں کار تئی جنین خراب کتگاں۔ او، برو وتی جنین سمجھین۔ ظریف، بل دگہ گپے، تو ترے او جنین کرا گوشے کہ اے زمین جائیداد تئیگاں، چون تئیگاں؟ اے تو کجا چہ آورتگاں؟ اے زمین است کہ منی پتیگاں، اے زمین انت کا بالکل منا حصہ استیں، من وتی حصہ لوٹاں۔ چون تئی پتیگاں؟ اے زمین من دبیا کار کتا، مزدوری کتا، اے زمین نو جائیداد زرتگاں، چون تئی پتیگاں؟ اے منی پتا چہ کسانی کمائی کتا، اے زمین درو منی پتا زرتگاں۔ تئی دبی تنکا بیتا 1000 کلدارے، 1000 درہم تو چی کتا؟ اور بریں پت کرا اے کئی زر بیتگاں۔ بس شر بریں۔ بریں۔ او وڑے وقت، ہمے وقت یا آ ٹیما مئے وقت انچو وشا آ گپ نہ بی۔ انی وقت ہچ سمجھا نہ آئے گی منی۔ ہچ وڑا۔ واہ اڑے شیرکی وشی۔ پس وا پسے واللہ، پسے شیرے نئے کالسے۔ مرچاں درتکا یک ملپینکے او پاکولے برچی یے۔ آئینی ہچ چا وش نیا۔ اشکے پوڈراں، اشیا بچا۔ چائے مزایا گر، چرا دگہ گوٹے گرا۔ بچا چا، چائے او۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ واجہ شما جوڑے وشے؟ ابا جوڑے وشے۔ شکر۔ ابا مرچی خیر شما دوئیں سر پر اندر؟ او ابا خیر۔ مرچی منا مصیبتیا گپتا۔ کنے مصیبت ابا؟ مصیبت ابا من ترا گوشاں۔ بگوشے۔ مصیبت ہمیشے کہ ہر جاگہ تری کہ زمین و جائیداد، ایشی زمین جائیداد کجا؟ اے و ہچکے گپے و نئے۔ شما شور کتا، شما سر پر اندے، ما دل ترک بیتگاں، منی دل شما سستا وا۔ ما نزاں ما کماشیں مردی شما منا گنتے شما کشے۔ اے اکدے مسئلہ و نئے، شما مزنیں مسئلہ کتا۔ نزاناں ابا، ہر جاگہ تری کہ زمین و جائیداد، ایشی زمین جائیداد ہستے؟ اے گپ ابا تو راست گوشے۔ ایشی ء وا جاگہ و نے۔ او تئی مستریں براتیں۔ پرواہ نے۔ تو ایشی ء گلینے کجا رو؟ ابا من زاناں اے مستریں براتیں۔ بلے مستریں برات چوش مکن، ہر جاگہ ترانے کہ زمین و جائیداد مننگا مننگا۔ انی تو است و حیات ئے، اگہ باندا روچ تو سرا ایر بکنے، اے من زمے جا کشی جندا زمین جائیداد واسطہ۔ چونکہ ابا شما مان بستہ، ما زانت شما دوئیں برات تپاک نہ بے۔ او منی واجہ، ترا گوشاں تو اے وڑیں گپ مجاں۔ من تو کٹ و کمائی کستریں برات ئیگیں۔ اے کٹ و کمائی واجہ، اے کستریں چک ئیگا منی۔ ایشی ء راہ داتگ و ما استیں جاگہ بستگ ابا۔ تو مرچی مستریں برات ئے، ترا اگر ہوش و عقلے بہ بی، اے تئی کستریں برات ئے، ایشی ء محنت ئے، ایشی ء وجہ چہ مرچی ایشی ما ادا لوگ توکا نشتگیں، اگر اے بلوٹی منا بھی ہم گلیں تو کاں۔ تو چیا سرپد نہ بے مندو؟ تو اے وڑ مکن کولیگاں۔ ابا تو چونیں ہبر کنگا ئے؟ اے زمینانی توکا منی حق استیں۔ اگاں اے دبیا شتا، پہ تئی کٹ و کمائی اشتا۔ ایشی ٹکٹ، ایشی کرایہ، ایشی کئی بیتگاں؟ درست تئی بیتگاں۔ بالکل من وتی حقا لوٹاں۔ منی حق استیں اے زمینانی توکا۔ واجہ ترا حق نے۔ اے حق اے تئی کستریں برات ئیگاں۔ اگر کستریں برات وتی خوشیا چے او راضیگ بیت ترا او چنڈے زمین داں۔ اگر راضیگ نہ بیت تو ہچ مگوش۔ قانون بھی اے چیز ءَ نہ منی، چیا کہ جاگہ ایشی ئیگاں، کتونی ہمشی ءِ نام ءَ آں۔ سرپد بئے۔ ابا، شما چون من زمین نہ دے؟ اے زمین انت کہ بالکل منی حق مانے، او من وتی حق ءَ لوٹاں و حق ءَ شمارا گراں۔ ادا ملک ءَ قانون استیں، واجکار استیں۔ ارے نا، ما ہنی رواں واجکار ءَ کاراں، برے قانون نہ من زمین رسی یا نہ رسی، ما ہنی انشے روگایاں۔ تو ہچ زم نہ جنے۔ ما روگایاں۔ برو۔ واجکار ءَ کاراں ما۔ منچو، اے تئی مستریں براتے، چہ چو مکن، ایشی زار کتا شتا۔ چو مکن، برات بیتا، تپاک بیتا۔ شما چیا چو کنتا؟ اے شریں چیزے نئے، ناتپاکی شریں چیزے نئے، مارا مردم چی گوشاں؟ شما تپاک بیتا، برو وتی براتا بیار۔ انا ابا، ما جاگہ و زمین داتا بلی نندی۔ بلے ہر کس کہ تری کہ زمین و جائیداد مننگا، زمین و جائیداد مننگا، ثناء اللہ ہچ نہیں، چونے گپاں کنتے؟ ابا، تو نہ سمجھگے، آ مستریں براتے، آ بلی گپ جان، اے گپ جنگے چی بی؟ نزاناں ابا، ما روگا انی۔ شما بروئے، شما شت کنے بروئے، شما منا سک پریشان کتا۔ من نزاناں کجام چکا بہ سنبھالاں۔ مسترینا سنبھالے، کسترین زار کارو۔ یا اللہ تو وت رحم بکن، اشاں نہ ماتے استیں، نہ گوارے استیں۔ ہاں، من جنے۔ حال کت شتا؟ آؤ، ما شتا۔ اور ظریف گوں ما ہمشے جنگ و چی بیت؟ من تی دل مراد پورا کتا۔ اور اے ما گل نہیں ظریف نی، مرچی آباد ادا ظاہر نبی ہوا۔ شر کتا تو، اے گوں تی جنین چار پٹا چستے کہ من وتی جاگہ دیوار کنن۔ من پت کرا بو، پت منی ساتھ بیت۔ اچھا، پتا بھی گو کہ زمین تئی ایں؟ آؤ، زمین مننگے، آ شوق سے من واجہ ہیں اور پولیس گرن قانونی کاروائی کنم گو اچھی کنے بکن، انچے قانونی کاروائی ہے بھی زمین مننگے، جائیداد مننگے۔ او من ایک روچ واجو گو، گوشتے سجے یہ زمین، ایک زمین مرچی بہ توکا نی لوگ جاگا، یہ سجے تئی مردا زر دیم داتا مگے زرتگا۔ آؤ۔ شر کتا اشارہ، شی جنینا پیش دارا کہ شی جنین بار بار منا ہمیں بٹاک جتا کہ زمین مئیگے، شمارا ادا حق نی۔ تو بے فکر بھی نہیں، دوئیں تچا رواں، تو آپ ہی نہیں بیار دے منا۔ شر بھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ غلام حسین، تو حالاں کاں برے کجا روگا ہے؟ او ظریف، من روگا دکانا، ٹماٹر مماٹر زیراں بیستے۔ تو ٹماٹر مماٹر یل دے، یا مسئلہ ہی منی سرا کپتا۔ اڑے، ترا مسئلہ ہی کپتا؟ ما ہستا، تو چیا پریشان ہے؟ ظریف، حال دے، مسئلہ تو چیے؟ تو مسئلہ ءَ بل۔ ہاں۔ تو برو منی پت کرا نند، ما رواں اودا واجہ زیرن کو، تو مسئلہ ءَ وا سرپد بے۔ بس شریں، شریں، دیر نہ کنے بلے۔ چونی مسئلہ گپتا؟ من برو، من ردے لٹ مورین شریں۔ ناکو، چا، چا تی گپتا چا گرانا کارا؟ چائے ماں، اشر چائے ماں، چا ناکو سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ ناکو جوڑے وشے برابر۔ وشے واجہ۔ چونے ات برابر وشے۔ شکر اللہ، چونے؟ شکر وشے۔ حال بدیے۔ حال وشے۔ حال بدے ادا ثناء اللہ کجے؟ نزاناں منی برات، ثناء اللہ درت کشو، زانو تی کاریا شو، انگت نہ اتکا۔ منچو ثناء اللہ تو چی کنے؟ ثناء اللہ پتا لوٹتا، گشتی من کارے استے۔ اے چے کارے؟ چو من نزاناں، من لوٹتگے۔ لالا، ایرے ابا گڑا ثناء اللہ چی واسطہ لوٹتا؟ ادا من نزاناں، منی ہیال توکا پسے زیری۔ اچھا، منی کرا بھی نام گے کہ من پسے زورا حیرات واسطہ۔ گڑا ہمشی ابا ار گوشتگے۔ شریں لالا، من تو تی واسطہ چاہی ٹلا چاہی ورو۔ من تو برو ابا ار بگو، بگو ثناء اللہ کہتے ادا گوشتا من دیم دیانی۔ ادا من چاہ نورا من رواں، من روگا تا کرکٹ ءَ گڑا من پتا روان دا ہمیں وجہ۔ چائے ور نا ابا، چائے ور، چائے چاہ نورا، چاہ، چاہ نورا، چاہ نورا۔ شر واجہ۔ شر واجہ، شر ابا۔ شر لالا۔ شر ادا من روگا۔ ثناء اللہ کہتے ہوں من گوشانے بلے کہتے پتا۔ بس شر کلوان۔ ناکو گڑا من رواں، دست گورا گودن دے پیکو۔ شر اما برو، اللہ مدد برو۔ برو دو۔ واجہ، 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 واجہ۔ واجہ، خبرا اشکن، منا یہ مسئلہ یہ گپتا، بریں جلدی من مسئلہ حل کن۔ بسم اللہ، بسم اللہ، آرام، آرام، خیر ہے ابا، تو چو گنوکانی وڑا گاڑی دیما پیداک ئے، گاڑی جند ترا کشی ہوا، چے گپ ہے، چے مسئلہ ہے، گپ جا۔ واجہ، منی برات است کہ منی زمین و جائیداد برگیں، برے منی فیصلہ بکن۔ ہاں، اے گپے، ہاں؟ اے گپے تو تی جند کشتگ گاڑی چیرا بیت کنگ و بدنام بیتگ ات۔ اے گونڈیں گپے قربان، پریشان مبے کہ گاڑی سوار بے برے اودا تی پتے کرا روے، ہر کس کرا روے، برے بنا بس 5 منٹ تی مسئلہ حل بی۔ پریشان مبے، بیا برے من کرا، بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملنگو، چے حال ہیں؟ جوڑے وشے، طبیعت وشے؟ ہاں ملنگو، تو حالاں بدے، تو چتو اتکگے مرچی؟ ما اتکگاں، من ظریفہ رات ظریفہ۔ جو خیر ہے؟ او، واجہ پیدا کہ فیصلہ کا مرچی۔ ہاں، بلے، بلے، واجہ آئے گئے ہیں۔ او، او، واجہ آئے گئے۔ بلے شر واجہ کہ شنی فیصلہ کا، ما ہوں پریشان ہاں۔ پریشان ما بھی، پریشان ما بھی، حل بھی مسئلہ انشاءاللہ۔ اللہ حل بکن پریشانی۔ ایشی ءَ ڈینک مان نے، ملنگو۔ واجہ شی چہ ہچ مان نے؟ شی ہچ مان نے۔ او، درو وارتگ شما؟ آو، وارتگ ما۔ واجہ، تو دگہ چاہ نہ دے۔ واجہ پیدا کے؟ جلدی کیا؟ انا، ملنگو، واجہ شکرین نے۔ اے کجا چاہ وا؟ اچھا، بلے، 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 رے، راست سے، راست سے۔ واجہ شکرین نے؟ شکرین نے تے، او۔ ہاں، شر، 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 شر۔ بیا واجہ، بیا۔ کاکا، واجہ، واجہ۔ واجہ، واجہ۔ ہاں، واجہ، واجہ۔ او واجہ اتکا وا۔ ہاں، ہاں۔ پادا، پادا، واجہ، پادا۔ بیا واجہ، بیا۔ بیا، واجہ بیا۔ واجہ بیا۔ جوڑ ہے؟ شکر واجہ، الحمدللہ واجہ۔ برو واجہ واسطہ چائے پکنے بیارے۔ چائے یلہ کن، چائے نہ لوٹی۔ تو وتی چکا توار کن، مسئلہ چی شو، مسئلہ جست کن، مسئلہ حل کنے۔ برو چکا بگو کہتے۔ برو چکا توار جا۔ شر شر، وہ واجہ انی مرو کارا نہیں۔ انی، انی رو۔ تو بزرگیں مردمی ئے، تو دوئیں چکا، دو چکے لائقینانی پت ئے تو۔ جی ہاں۔ اے چونیں مسئلہ شمارا گون ئے؟ مدام تئی چک کئیت منی کرا، کدی اشی منا برات گلینی، کدی اشی منی زمین نہ دا، کدی اے چونیں مسئلہ ئے بابا؟ اے کواں دور اتکا، کواں وقت اتکا کہ اے مسئلہ گوں شما اڑتگے؟ شما بلے چک کئیت شما مسئلہ ما چارے، چے گپے شما؟ واجہ شنی ہمے مسئلہ، زمینانی مسئلہ، ما سمجھائینتگ، سمجھائینگا ما دم برتگاں۔ نی واجہ مئے مستریں بچک اتکا تئی کرا۔ ما زاناں مسئلہ تو حل کت کنے۔ بس پریشان مبے، پریشان مبے، اللہ خیر کن، بلے تی بچک کئیت، اللہ خیر کن، پریشان مکن۔ جی ہو، اللہ خیر کن، بالکل پریشان ہوتا مکن، اللہ خیر کن۔ تو با پریشان مکن ہوتا۔ واجہ، منا ناامید نہ کنے، من تی کرا بلائیں امیدی زرتگ و اتکیں تئی کرا، منی مسئلہ حل کن، منی حقا منا پجن و منا بدے۔ بابا تو پریشان مکن۔ حق ءَ بدے، چیا بدے، ہچ وتا پریشان مکن۔ شما دوئیں برات ئے، شمئے کماش ئے، ایشی پرچا دل پٹ کنتاں؟ اے و دل پٹ بی، شی جند میری بزگے۔ اللہ خیر کن، بس شما تپاک بیتاں۔ انشاءاللہ پریشان، بلے تی برات کے، ما دو گپی جناں، وتا پریشان مکن۔ واجہ چے حال ہے؟ جوڑ ہے، وشے، برابر ہے۔ برابر ہے۔ برابر۔ ہاں، منچو، بیٹا، تو ماشاءاللہ سمجھداریں مردی ہے، سمجھداریں بچکی ہے، اتنی مستریں برات ہے۔ تو ایشی گوشتگ کہ ترا زمین و جاگہ و لوگ ایش و ہا، نے وتی لوگاں یلہ دے برو۔ اے چی مسئلہ زاناں شمئے؟ تو وتی گپا بجن، چی گپے شمئے؟ واجہ، مئے مسئلہ ہمے رنگے کہ اے ہر جاگہ تری کہ زمین و جائیداد شی منینگاں۔ مارا رزوا ایر کتا، اشار مردمی گندی، شی جاگہ زمین ثناءاللہ ہچ نے، درو منینگاں۔ بلے واجہ، اے زمین منینگاں اصلا، اے پت و پیرکی زمین نیاں۔ اے من دبیا کار کتا، اے زمین و جائیداد زرتگاں۔ بلے تو اچ فیصلہ کنے، مارا تی فیصلہ قبول نے۔ تئی ابا گپ راستاں۔ تو چمزاری ء محنتی و لائقیں بچکی ئے۔ شاباش ترا۔ انچو وہدے تو وتی برات جاہ داتا وتی کرا۔ اشار وتی کرا کتا۔ اے اللہ ء کرا گار نہ انت۔ اے یک درجہ مزنیں۔ بلے تو ایشا اگاں بگلینے، اگاں ایشا درپد بکنے، اے کجا برواں؟ اگاں آئی جنین یک گپے جا ناسمجھیا جنتی۔ آئی عقل نیستیں گپا جاں۔ اے گپا تو دلا میار۔ جنین وت موتا گپ جنا پدا شر باں۔ شو برات یک کونے دومی کونا چہ پرچا گستا وتا کنتا۔ ایشا بابا تئی براتے، شو دوئیں اور بئے، تپاک بئے، یکجا بئے۔ ہا بلے ادا نشتہ اے کمرہ تو اے کمرہ نند وتی زندا گوازینے، دو روچی زندا پرچا چو کنتا۔ خدا بزاں اے دو پوٹ زمین کیا نصیب بی، کیا نبی۔ مئے پیریں کجا شتاں؟ آیاں بھی ہمے جنگ کو پہ زمین، زمین، زمین۔ زمین کیا برتن کہ ما شما برنی یا مئے کماشی با؟ زمین نہ کس نہ با۔ جی واجہ۔ براتا ناراض مکن چہ وتا۔ جی واجہ۔ اے تئی خون اے، تئی جگر اے، تئی مستریں برات اے۔ ایشی تو ایشی خیال ء بہ بئے، آ تئی خیال ء کنتے۔ جی۔ شما تپاک بہ بئے، برات بئے، جنینا سرپد بکنے، جنینانی عقل سرا کار مگرے۔ جنین شمارا سوج نہ کو، تو وتی براتا ناراض کنے پہ ٹکرے زمین ء واسطہ۔ انا با، چو مکن۔ منی ہبرا زیرتاں، وتی کماشا بسنبالے، اے کماشے عمرا بسا کجا رستا، ایشی پرچا بیماری دگہ دایتاں۔ انی وا لوگ پہ لوگا جنگ و چدلے بیماری او چو عام ایں۔ بچا آئیں پتش بیمار ایں، آئیں برات بیمار ایں۔ ہمے چکانی جنگ و جدلا چی بانا، شما بہ شریں لائقیں بچکے، تو وتی براتا اتفاق بئے، یکجا بئے، یک لوگی تو زندگی گوازین، یک لوگی ہا زندگی گوازینی، ناراض مہ بیتاں، منی ہبرا دیتے، پادا شما دوئے گلائش بیتاں، تفاق بیتاں۔ واجہ شر گوشی، پادا، پادا۔ پادا، گلائش کن براتا، واجہ پادا، گپا گلائش کن، زیر پادا، ابا، پادا، پادا۔ لالا مارا معاف کن منا۔ اے نہ برات، اے نہ۔ شاباش، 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 شاباش۔ نی من چہ شمارا اجازت گراں۔ جی واجہ۔ جی واجہ۔ من رواں، اللہ شمارا سلامت بکن، اللہ شمارا تفاق بکن۔ اور آمین۔ شمارا نیکیں اولاد نصیب ببات۔ واجہ چاہے واجہ۔ مہربانی، واجہ سر، بلے شام شمئے سر سلامت بات۔ چلو واجہ۔ وش ابا۔ واجہ۔ اللہ شمارا شوق بکن۔ وش، وش ابا۔ وش قربان۔ وش۔ اللہ حافظ۔ وش واجہ۔